بسم اللہ الرحمن الرحیم۔ میرے پیارے دوستو، کیا حال ہے؟ میں امید کرینا کہ میرے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ کافی عرصے توں سرائیکی جھوک ٹی وی یوٹیوب چینل چلدا پئے۔ پاکستان دی سرائیکی دی ثقافت، ادب دے حوالے نال، شخصیات دے حوالے نال، شاعری دے حوالے نال، موسیقی دے حوالے نال وارے پوارے کوئی نہ کوئی ڳالھ چھڑی رہ ویندی ہے، کوئی انٹرویو، کوئی شاعری، ݙوہڑا، غزل چلدا رہ ویندے۔ تاں کافی ݙیہاڑیں توں اساں ہک پروگرام وی پہلے شروع کیتا ہویا ہئی، لائیو پروگرام۔ او یوٹیوب تے وی کریندے ہاسے، ٹک ٹاک تے وی آندا ہئی تے فیس بک پیج تے وی آندا ہئی۔ یوٹیوب چینل سرائیکی جھوک ٹی وی دے ناں نال ہے تے نال ہی ٹک ٹاک we ایں ناں نال ہے، سرائیکی جھوک ٹی وی۔ فیس بک پیج ملتان میڈیا گروپ دے ناں نال جیڑھا اساں چلائی رہ ڳئے ہیں تے چلائی پئے ہیں۔ کافی ݙیہاڑیں دی وتھ توں بعد اساں ہݨ کجھ دوستیں دی مشاورت دے نال نویں پروگرامیں دا آغاز کیتے، جیڑھا اساں لائیو وی چلیسوں، ریکارڈنگاں وی کریسوں تے ہر حوالے نال سئیں میݙے سوہݨے بھرا نظر فرید بودلہ سئیں ہوݨیں دی مشاورت تے، کیوں جو ہک ہک ہے ݙو 11 ہن۔ میں پہلے اگر کلھیں کریندا رہ ڳیاں تاں کجھ عرصہ تک، اوندے بعد جیڑھی سچویشن ہے، جیڑھی صورت حال، کجھ ݙینہاں سٹاپ کرݨا پئے ڳیا کجھ عرصہ۔ لیکن ہݨ نظر فرید بودلہ سئیں تے میں ہک نویں رنگ دے نال سرائیکی جھوک ٹی وی دے پروگرام نال ملتان میڈیا گروپ پیج دے اتے ایہی پروگرام، تبصرے، اے ڳالھ مہاڑ ایویں تھیندی رہے۔ سرائیکی جھوک ٹی وی یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، اتے ایندا جیڑھا ہر پروگرام آوݨ والا، ہر پروگرام شیئر وی لازمی کریسو، کیونکہ جتنا ہک تساں اینکوں سپورٹ کریسو، اتنا ہک ہی سرائیکی جھوک ٹی وی نویں توں نویں پروگرام گھن کریں آندا رہ ویسی۔ سرائیکی جھوک ٹی وی یوٹیوب چینل، ایں ناں نال ٹک ٹاک تے ملتان میڈیا گروپ دے نال فیس بک پیج۔